تعداد وچ وی زیادہ، ایݙوں تعداد وی گھٹ ہے۔ جیں ویلے ݙٹھے نا محمد مصطفیٰ، حضور نے ہتھ اٹھائن رحمت والے، فرمایا، مولا، اڄ اگر اے مجاہدین جنہیں دی تعداد صرف 313 ہے، اگر اڄ انہیں کوں شکست تھی ڳئی نا، قیامت تک مولا تیݙا ناں گھنݨ والا کوئی کنا ہوسی۔ کوئی ناں تیݙا کنا گھنسی مولا۔ اڄ انہیں کوں فتح مبین عطا فرما۔ میرے محبوب نے کملی والے ہتھ اٹھائن، فرمایا، اذ تستغیثون ربکم، اگر اساں اس اذ کوں ظرف زمان بݨاؤں، اے ݙو قسم دا ہے، ظرف زمان وی ہوندے اذ، اور اذ حروف شرطیہ وی ہوندے۔ اگر ظرف زمان بݨاؤں تاں اللہ تعالیٰ فرمیندے، محبوب، انہیں لوگیں کوں ݙسا ݙے، او وقت کوں یاد کرو جیں ویلے میرا محبوب ہتھ اٹھائی ٻیٹھا ہا رحمت والے۔ کیا آہدے؟ فرمایا، اذ تستغیثون ربکم۔